ادفع غرامة. قلت اي غرامة تريد مني ايا سافل يا جبانة؟ قال ثمن حريتك قتلك وامك وابوك وابنك واخوك ما هي دراما. قلت هذا ظلم، هذا جور، هذا اكبر حرامة. اي حرام تقول عنه اني تربية بعث ماني امامة. اني ابن الوحش بالقرداحة مكانه، رضعت دمك حماه وهسه ما بلغت الفطامة. فطامة. ومن بعدها جايني تطلب حرية وكرامة، حتى لو قامت بالدنيا القيامة أنا حكمك وذلك وهينك مو كلامة. ومن بعد هسجنك ونفذ بيك حكم الإعدامة. قلت لجنة حقوق الناس يقضى مو نيامة، ويا ريتني ما قلت. قلت لجنة حقوق الناس يقضى مو نيامة، كشر نيابة وضحك ضحكة حقد ما هي ابتسامة. قال اضرب بمدفع ودبابة واقطع بإيدي راس الحمامة، وخلي جسادكم بالساحات ترمى، وسمعكم صرخات الأرامل وآهات اليتامى. الغرب قال لي أنت عليهم، قلت لهم أسد، واعترف للعالم أنك لإسرائيل، قلت لهم نعامة، قلت لهم نعامة. وسلامتكم.